السلام عليكم ورحمة الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والديه وولديه والناس أجمعين. متفق عليه. وقال تعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. আল্লাহ তাআলা বলেন, তার হাবিবের ব্যাপারে বলেন, قل إن كنتم تحبون الله। হে হাবিব, আপনি জানিয়ে দেন, তোমরা যদি আমি আল্লাহকে ভালোবাসো, ফাত্তাবিউনি, আমার হাবিবের অনুকরণ করো। হাবিবের অনুকরণ করলে আল্লাহ তোমাদের কি পুরস্কার দিবেন? আমার আল্লাহ তাআলা ঘোষণা করেন, ইহবিবকুমুল্লাহ ওয়া ইয়াগফির লাকুম যুনুবাকুম ওয়াল্লাহু গফুরুর রহিম। তোমাদের জীবনের সমস্ত অপরাধগুলি আল্লাহ তাআলা ক্ষমা করে দিবেন। আল্লাহ তো ক্ষমাশীল ও তুই দয়ালু। সুবহান।